مردمانی گلہ قربان حلاس نبا مردمانی منافقی مردمانی چست و ایر مردمانی پلیڑی مردمانی بکواس کنا یہ زندگی حلاس نبا. اگر مردمانی کا گوشت دارے بڑا زندگ میں بھی مردمانی کا گوشت دارے ورگ موار مردمانی کا گوشت دارے شادی کچھ پوشاک وغیرہ مکان مردم ہچا واش نبا مردمانی راضی کرنے برے کو نا وقت پشت کرتے ہما کارا تی دل راضی کی تی ضمیر راضی کی تی ضمیر تی دل تی دماغ ترا ملامت نہ کر ترا مذمت نہ کر تو یک شر عملی کر گئے تو یک شر کاری کر گئے تو یک شر عملی یا شر کاری سپورٹ کر گئے تی دل ضمیر ترا مذمت مکر مردم سپورٹم کرنا مردم مخالفتم کرنا مردم زاہم دیں مردم پادکشیم کرنا مردم نے گوش مٹا دا کجام دنیا مردم نگوشت کنتے کجام شر مردم کاری ہوتا یا عملی ہوتا مخلوقہ یہ پادکشی نکتا مخلوقہ ایر نہ دیتا مخلوقہ بدنام نکتا مخلوقہ پروپیکنڈائی مخالفت نکتا مخالفت کنو پروپیکنڈائی کنو چیز تیر کنو ہما مردمہ کہ آہانی ہوتی دستا ہجبہ شر کار نہ دیتا شر کار کت نکنا اللہ تعالیٰ آہانی نصیبہ شر کار ملک تک نبشتہ نکتا وقتی کہانی نصیبہ شر کار کنک نیست ہیں اڑا آنی کار چیئے مخالفت کنک پادکشی کنک بد اخلاقی کنک بدتمیزی کنک اخلاقہ چھ ڈن درائے گپ کنک یہ کارہانی برجائے وہ مرسی اوت کارہ کرتے ہر مردمیا کے وطا کاری کرتے وہ جن سر یقین بھی وہ جن سر کانفیڈنس بھی بھروسہ بھی تھی کہ منی کارا منی عملہ منی گپا منی زبانہ منی قومہ منی راجہ منی بزدگا منی بازارہ کسی کم شرفی نبی کسی بیزتی نبی کسی نقصان نبی کسی تاوان نبی آکارا ڈیفینیٹلی بکر ہر چھما مردوں کے شرط کاری کے لیے یہ سپورٹ کر لیکن اگر تو مردوں نے گوشت دارا تو قربانہ مردوں میں زندگی دیگا ہم بکی واشنے ہیں مردوں میں کچھ پوشاک ورا کر ہم واشنے ہیں شرط تو مردوں نے بیل سلامت بات ہے جگر